کن زمانو شیخ عبدالقادر جیلانی سن زمانو علامہ ابن جوزی بڑوا یوسن شیخ عبدالقادر جیلانی سن دربار اس مگاسا اس زمانن کی ایدہ کورس پانی ایک دوستن زول میں آس تھی کسی جاتا بندہ میں کیا میں چھوڑے لیم خبر کو دا میں کیا کرو ابن جوزی دبن میں چھوارا آئی لیم میں کیا کروں دا دبی سی ایک دو ہی میں سی جن پرنگ یارن کر سر کوشش تو دلو لیک دو وقت نو اندرس گر سب میں محفیل میں لیوڑ پائی دشوی یار پی لیک لوڑ کاؤ سی پاک چاہے ساتھ کرن کرن پاک کرن کس آئی تستا تفسیر آس کرن آئی کرن عبدالقادر جیلانی یہ آئی تو تفسیر وان یہ دوست چھو پنیز دوست اس ابن جوزی اس مچھن ابن جوزی چھو دمن انا آدری میں چھوی تفسیر مچھن یوس چاہے پیرن تفسیر کور انا عاری بچو سی زان عبدالقادر جیلانی کور دویم تفسیر اوی تھائی اوی تھائی تفسیر دویم تفسیر بیش ہوش ہے یہ پانو یار امیس اللہ ماہ امیس امیس اوڑ مانن یا نہیں آج دیل میں ہوتی لبن امیس تیری پانے پیر مہن پیر چھو کیا یہ دویم تفسیر اس کے بعد دبن انا عاری چھو جیت زان دویم کور شیخ عبدالقادر جیلانی ترمیز دشمن انا عاری بچو سی زان تروہ تروہ تفسیر کے ایک سی آیت اس عبدالقادر جیلانی سبحان اللہ اکیس آیت اس کے شیخ عبدالقادر جیلانی کل تفسیر تروہ غری تروہ ونی تفسیر دا جوان ابن جوزی انا عارف انا عارف انا عارف مش پتہ مش پتہ مش پتہ جوزی کی زانے یہ ساتھی کو بڑے ہیں یہ دیکھو یہ دیکھو اللہ اللہ شیخ عبدالقادر جیلانی لوگ صدقیم تفسیر وین کارون کجب یہ دوی شیخ عبدالقادر جیلانی زیمائی ازمان آیتا صدایم تفسیر شروع ہو ابن جوزی لوگ کان کرن کھڑا ہمیز بائی سو کے تھائی دلیر دون کیا کیا دلیر دون انا لات یا چھن میں بتا تروہ تروہ ہنسا یا اس میں بتا مگر یا چھن میں بتا کے شیخ عبدالقادر کے چودہ پندہ وہ پنسطر پنسطر ایک سی آیتا سکر اٹھ میں تلمس عبدالقادر جیلانی ان سچی تفسیر پانے